من الشبيبه تجمعيه انفا. اليوم كان واحد اللقاء اللي كان مهم بزاف، حيث انه كانوا شباب جدد وكانوا بعض المناضلين اللي شويه عندهم تجربه في الحزب، وتبادلنا التجارب ديالنا. الناس الجدد جابوا علاش وهضروا علاش دخلوا التجمع الوطني الاحرار، علاش اختاروا هذا الحزب، علاش اختاروا السياسه يدخلوا لها. وكانوا بعض المناضلين القدام اللي حكاو لهم على التجربه ديالهم في الحزب وعلى النضالات اللي داروا وعلى المسطره اللي دارت. وهذا شيء ايجابي بزاف، لانه خلق واحد الرؤيه، عطى واحد الرؤيه لهذا الشباب الجديد علاش كيفاش غيبنيو المسار السياسي ديالهم، وشنو هما المسائل اللي خصو يديرها باش ينجحوا في السياسه، وشنو هي السياسه اصلا، وشنو هما الالتزامات اللي خصهم يكون عندهم باش ينجحوا في السياسه. مساء الخير، معكم نوف الولده مناضل داخل التجمع الوطني الاحرار. اليوم كان عندنا شرف باش اننا نحضروا في لقاء اللي نظمته اتحاديه انفا في اطار الشبيبه ديالها. هو لقاء تواصلي اللي جمع اكثر من 50 شاب وشابه اللي كينتميو للمنطقه، وكانت واحد الفرصه باش اننا نتعرفوا على هاد الشباب، نتقاسموا معهم الافكار ديالنا وديالهم، ونعرفوا بالمبادئ ديال الحزب، ونعرفوا شنو هو يعني المسائل اللي خلاتها باش انهم يدخلوا الحزب، وشنو هما لي زامبيسيون ديالهم والاحلام ديالهم نشاركهم معهم. دونك تبقى دائما حزب التجمع الوطني الاحرار واحد تيفتح الباب ديالو امام المناضلين وامام الشباب والشابات داخل ربوع المملكه، وهي فرصه ايضا باش الشباب يجيو ويتكونوا ويعبروا على الراي ديالهم في الاطار السليم اللي هو اطار ديال الحزب. وشكرا. Déjà, je voudrais dire que c'est une très bonne idée de faire ce genre de parti politique parce que enfin j'ai trouvé cette partie politique très intéressante. Même l'organisation est bien faite. Déjà de faire une ronde plutôt, avec plusieurs personnes qui sont cultivées, qui savent ce qu'ils disent, comment dirais-je, qu'ils ont raconté leur vie tout simplement en exprimant leurs échecs, en donnant des morales à la fin. C'est vraiment c'est incroyable. J'ai jamais entendu j'ai jamais vu des personnes qui sont impressionnants, on va dire, et j'aimerais rajouter que il faut pas sous-estimer n'importe quoi ou n'importe qui tout simplement. Grâce à ces personnes, j'ai pu vraiment améliorer, on va dire, mes compétences et croire en moi surtout. Et avec l'échec, il faut jamais abandonner, il faut vraiment jamais abandonner. Au contraire, il faut se soutenir, s'encourager, ne jamais baisser les bras, et voilà. Et j'aimerais aussi remercier mon professeur de droit. Voilà. السلام عليكم. اليوم اول مره غادي نجي للتجمع الوطني الاحرار في فرع انفا. كانت تجربه زوينه بزاف. فيها لي جون كل واحد كيدوي على تجربته شنو وقعت لي من فين دخل السياسه. اليوم كنت عندي فكره خاطئه على بزاف على السياسه على الاحزاب وهذه، وبدلوا لي الراي ديالي، وكنشكرهم بزاف على هاد النصائح اللي قالوا كل واحد الفكره ديالو. نظمت شبيبة أنفا واحد المائدة مستديرة حول تجربتي كوناتني، واستدعوا بزاف ديال قدماء الحزب اللي حكاو لنا على ليكسبيريونس اللي دوزو، واستفدنا بزاف منهم وعرفنا شحال من حاجه اللي ما كناش عارفين. فائز منصف، عضو بشبيبة التجمع الوطني الأحرار أنفا. أولا وقبل كل شيء كنبغي نشكر السي بدر الدين والأستاذة سعاد لتعطيهم هذه المائدة المستديرة بعنوان تجربتي كونتني. وكنبغي نشكر كاع الشباب وكاع الاطر القدام اللي كانوا في الحزب واللي حضروا معنا اليوم، واللي عاونونا بزاف في التجربه ديالهم السابقه لا الشخصيه لا في الميدان السياسي. اذا كما لاحظتوا اليوم حضرنا لقاء جديد مع الشبيبه التجمعيه باقليم انفا. كانت فيها دوره جديده ومائده مستديره حول تجربتي كونتني. الشيء اللي كنا حاولنا نوصلوا ليه اليوم مع الفريق اللي اشرف على هذا العمل هو اننا نحاولوا بالماكسيموم بوسيبل اننا نخليو الشباب ديالنا يفهموا التجربه اللي مر منها كل مناضل من نهار دخل الحزب ديالو، شنو هما الصعاب اللي يواجههم، شنو هو لي زوبستاكل اللي يواجههم، ويخلي خصوصا انه يعرف راسو فين حط رجليه
في واحد الحزب اللي النضال فيه ضروري، المثابرة فيه والعمل ضرورية. C'est une table ronde sous la thématique de Djeribti Kounetni, dans laquelle plusieurs personnalités politiques sont venues assister avec nous pour partager leur expérience avec les jeunes, notamment les obstacles qu'ils ont pu surmonter, mais également leur parcours politique. Cette expérience nous a permis d'apprendre, mais aussi de véhiculer et de parler de notre expérience pour pouvoir échanger et surtout donner aux jeunes l'occasion d'apprendre des expériences des anciens militants dans la politique. Alors aujourd'hui, dans la table ronde qu'on a organisée sous le thème de Djeribti Kounetni, on a eu un échange très riche entre les seniors du parti et les jeunes et des personnes qui veulent intégrer le parti. Donc cet échange a permis aux jeunes de connaître et d'évaluer aussi ce qui les attend dans leur combat politique. Djeribti Kounetni اللي حاولنا أننا نبينوا للشباب أنه طريق ماشي سهل باش توصل فيها، ولكن خصك تناضل وتبين لهم أنك قادر تعطي في المجال السياسي. لهذا اختارينا هاد المائدة المستديرة، هذا الشعار هذا ديال Djeribti Kounetni، وجبنا الناس اللي سابقيننا في الحزب وبينوا لنا أنه باش توصل راه ماشي سهل وماشي صعيب بنفس الوقت. ومن هذا المنبر هذا كنبغي نقول لكم راه Djeribti Kounetni.